دروت ءُ درابات ءُ سلام۔ دیوان مئے جیڑہ ءِ بیل ءُ باسک ءُ ہمبلاں، ہر کجا ات، گل ءُ گنگلاں بات ات، وش ءُ وشحال بات ات۔ من عبدالواحد وداریگاں، شمئے ہزمت ءَ ساڑی آں ءُ منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت ءُ درہبات ءُ سلامتی ءِ نیکیں واہگ پہ وتی سرجمیں بلوچ راج ءَ کہ دگنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ جہمنند ات، وش ءُ وشدل ءُ وژنود بات ئے۔ واجہ برجان، چونائی ءَ ما بایدیں دو روچ، سئے روچ پیسر بایدیں ما اے دیوان ءَ بیاتکینیں ءُ گپ ءُ دیوان کتیں، بلے چون کہ انچوش کہ مردم درست زاناں، سرپداں کہ مئے گورا نیٹ ءُ نیٹورک ءِ کمو اڑ ءُ جنجالی ہستیں کہ اے نیستاں مئے گورا، اے دامگ نیستاں۔ پمیشکا ما وتی وہد ءِ سرا، وتی قول ءِ سرا اتک نہ کت۔ بہرحال، ما ہمشی اتکگیں دیوان ءِ تہا ءُ ساڑی ایں۔ ما واجہ برجان بلوچ ءَ چہ چیزے جست کنیں ءُ آ واجہ مارا اشانی پسواں بدنت۔ واجہ برجان، ما منت گریں، منتواریں واجہ قدیر واحد ءِ، اے دیوان ءِ کارمستریں ءُ مارا دعوتی داتگ، منتواریں ما اے واجہ ءِ۔ واجہ برجان، نی ما کائیں بنگپ ءِ نیمگا۔ اے دور ءِ، اے وہد ءِ ورنایانی کردا شما چہ پیم گندے؟ سلامت بات ئے۔ چہ ہرچ جامہ ءُ چاگردی ءِ، بزاں کہ قوت ءُ طاقت ءُ آئی ءِ ہست ءُ نیست آئی ءِ ورنا انت۔ ہر چاگردے بہ بی، مئے ہم ہمے داب ایں۔ او ورنا ما بلوچی چاگرد ءِ تہا ہم، انچو کہ شما سرپد ات کہ ادا ہوں، ہنی اے سوشل میڈیا ءِ دور ایں۔ او اے آسراتی اتکا، ہمشی تہا ورنایانی ہوں بلاہیں مزنیں کردے۔ او مئے نیمگے ما وتی چاگرد ءِ تہا ورنایانی کردا چو گنداں کہ ہمے سوشل میڈیا ءِ آیگا رند ہمے ورنایاں بلوچی زبان ءِ وانگ ءُ وانینگ ءِ یک مزنیں کارے کتگ۔ او سیاہگ ءِ اڑ ءُ جنجالش گیشینتگ، او سیاہگش وانینتگ، او در برتگ، او دگراں پدا وانینگ ءِ کارش بنگیج کتگ، دگہ مردماں ہوں وانینگایاں۔ اے بلاہیں کار ءُ سوبمندی چد ءُ پیش مئے چاگرد ءِ تہا چو نہ بیتگ کہ ما مرچی گندگائینی۔ اے سوبمندی ءُ اے جہد ءَ مئے، اے جہد مئے ورنایانی نام ءَ ءُ ہماہاں کتگ ءُ ما آیانی مبارکبات ءَ بھی ورنایاں دیاں۔ شریں، اے جہد ءِ تہا روبرکتی بلوچستان یا رو ایرشتی بلوچستان، اے دوئیں بلوچستانانی ورنا ہمے پیما جہد کنگا؟ ہو، ما ہمے امید ءَ داراں، بلے ہما کار کہ منی نزیک ءَ بیتا، ما آئی ءَ دلجمی ءِ سرا شتر گوشت کناں۔ او جام، او آنگو ہوں ورنا کار آیاں، ورنا ہر جاگہ ءَ کار آں۔ بلے ما نی کایاں ترا اے ورنانی بچائے، ورنانی بابت ءَ ما لہتے کلوہ دئیگ لوٹیں، ما ورنایاں کلوہ دئیگ لوٹیں۔ دیم ءِ توار بند۔ واجہ برجان، شما کلوہ دئیگا ات مئے ورناہاں۔ ہو، ورنا چاگرد ءِ ارواہ انت، چاگرد ءِ ساہ ءُ نپس انت، چم ءُ پونز انت۔ او ما وتی ورنایاں اے کلوہ دئیگ لوٹیں کہ بچار وتی ہما زانتکارتریں مردماناں چے گوشتہ، ہما نیمگا دلگوش کنگ ءُ چارگ۔ ما نی چاریں کہ مارا شاہ سسا سید ہاشمی ءَ وتی ہرچ بنگپی ءِ سرا ہرچ تہری ءَ کہ کتاب نبشتہ، یک راہشونی ءُ رہدربری ءَ کتگی۔ کہ اودا ترا چیزے رسیت، تئی نپ ءُ سیت ءِ یک گپے اودا ہستیں۔ ادا یک بندے است، شاہ سسا گوشی کہ جہ بجاں، بے ساری ءِ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ ما ادا چاریں شاہ سسا چے گوشگ ءَ کہ جاہ بجاں، بے ساری ءُ بے زانتی ءَ شامات کن۔ بزاں بے ساری و بے زانتی ہما چیزاں کہ مردماں چہ بینا برنت راجاں۔ ناسرپدیانی یلہ بدے، نی سرپدی ءِ نیمگا بیا۔ نی ادا کمو بے ساری و بے زانتی ءَ ما دگہ جاگہ شوہاز کن، چرے اودا ایشانی بزانت چی ایں؟ شاہ سسا گوشے بے ساری و بے زانتی، گڑا ما پیسرا رہیں، ما کلام اللہ مجید ءَ چاریں کہ اودا پاکیں رب ءِ کلوہ ہوں ہمیشیں کہ بے زانتی و بے ساری ءَ شہمات کنے۔ بزاں اودا گوشگیں کہ پاکیں رب کہ ما ہچ ہما راج ءِ جاور حال ءَ مٹ و بدل نہ کناں، داں ہما راج ءَ وتی مٹ و بدل کنگ ءِ پگر وتا مہ بی۔ نی ادا کہ ما پدا پاکیں رب کلام اللہ مجید تا گوشگیں، من ترا عقل داتا، ہوش داتا، من ترا گچینی بنی آدم کتا۔ وتی سرجمیں ہرچی کہ پاکیں رب ءَ کہ مہلوک ءَ اڈ کتا، اے درستانی واجہ، اے درستانی سردار بنی آدم بزاں انسانی کتا۔ نی ادا انسان گوشگے تو من ترا پگر داتا، سسا داتا، چم، عقل، پونز، دست، پاد، سجیں چیزاں چہ کار بگر۔ اے درستاں بچار، اے درستانی سرا حیال بکن، پگر کن، سسا کن، بجیڑ۔ بچار، من ترا چی گوشتا، انچو کہ گوشی بے ساری ءُ بے زانتی ءَ شہمات کن، پاکیں رب ہوں انچو گوشگے کہ بے ساری ءُ بے زانتی ءَ شہمات کن و بچار، ایشاں من کہ اے منی داداں کہ من ترا داتگاں، ایشاں چہ وتیگ و وتی کر و کش ءِ مردمانی نپ و پائدہ دئیگ ءِ جہدا بکن، بے ساری ءُ بے زانتی ءَ شہمات کن۔ ادا فکر بکن، سسا بکن، حیال بکن، اے دنیا ءِ سرا ماہ و آسمان و زمین و روچ و اے استار و جمبر، اے درستانی سرا فکر بکن، حیال بکن۔ وتی چاگرد ءَ بچار، بچار، حیال بکن۔ ایشی ءَ چہ رند دیم ءَ توار۔ گوشتگ ئے کہ مردے نشتگ و نان داں، مردے دکواں جان دنت، مردے پاد کئیت بے راہی و روت و کارے ہراب کنت۔ گوشی کئیت و نندی دیوانا، گوشی براتیں من و آئی کہ من کمتر نہ آں چہ آئی۔ بچار نوں آ وہدی مردمانی گپاں کہ دومی کہ گوشتگی کیسگ ءَ ہما ورنا، ہما وہدیاں گئے وہدی کہ دانکے نہ داریت، گڑا دزمالا پہ صابون مالی۔ اگاں نہ دومی گوشتگی پاگ و پڑکہ و پچی، ہشکیں ملگ و ہچی۔ چو بچا اگل گوشی ناجنا شو شپانگ یکی پہ ہرا ڈہل قرآن۔ باز نہ گوشاں سوب سریں کہ چمی کہ کوریں پہ سرمگا ڈولدار نبی و زالے کہ پیریں پہ بربندگا تامدار نبی۔ اگاں دہکان داسا دور بداں بہدار نبی، اگاں شپانگ گربنی بوپسیت مالدار نبی۔ جی دروت و درہبات، وش و وشدل بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ مراداں بات ئے، امروز ءِ بہاراں بات ئے۔ ما وش اتک گوشیں وتی مہماناں کہ اتکگاں، واجہ عبدالواحد وداریگ، واجہ برکت برجان ہوت کہ مئے گوشگ ءِ پدا اودا ٹٹ دامگانی نزوری ءَ چہ باوجود اتکگاں، وتی قیمتی ئیں وہد ءَ چہ وہد کشیت و مئے دیوان ءَ۔ مرچی ما آہانی گپاں گوشداریں کہ چاگردی دیمروی ءِ پڑ ءَ نوجوانانی کرد ءَ چون گنداں۔ اے بابت ءَ مئے نوجوان کہ گون انت گوں اے دیوان ءِ توکا، اے مڑاہداریں دیوانے و اے دیوان ءِ توکا کلانہیں زانتکار نشتگاں، چاکر علی ابرار، احمد علی ظفر صاحب، و واجہ اختر تگرانی صاحب، و واجہ حاجی محمد بخش صاحب و خاصیں دروت و درہباتے واجہ برکت برجان ہوتارا چہ منی نیمگا سر بہ بیت، واجہ عبدالواحد وداریگا کہ آ مئے گوشگ ءِ پدا اتک انت و وتی قیمتی ئیں وہدا چہ وہد دیگا انت۔ اے مئے وش بہتی ایں کہ مارا اے وڑیں سر مئے گوما گون انت و آ مئے گپاں نا نہ کن انت و وتی قیمتی وہداں وہد کشاں کاہاں۔ و دیوان مئے جیڑہ ءِ یک وشی یے ہمیش انت کہ ما اے دیوان ءِ توکا یک براہداری، یک جلوہ ناکی، یک شری یے اے دیوان ءِ ہمیش انت کہ ما اے دیوان ءِ توکا زند ءِ تک ءَ کجام پڑ ءِ مردمے کہ مہمان کنیں، آہاناں کاریں و آ وتی قیمتی وہداں وہد دیاں و آہاناں مئے دیوان ءِ مردماں وتی جستاں کناں و آہاناں گیشینگ ءِ جہدا کناں، آہانی سسا، آہانی ساچ و ساچشت، آہانی زانت و زانگ یقیناً پہ ما یک سبقے، یک ما نودربریں، ما سکگا ایں، ما امیت کنیں کہ مئے ازمکار ہم کاہنتیں، ما آہاں بھی ہوار کنیں پہ مہمانی و آہاں ہم ما گوشدارگ ءِ جہدا کنیں۔ ما جہد کنیں کہ گیشاں چہ گیش مرچی واجہ برکت برجان صاحب گوں واجہ عبدالواحد وداریگا اے بابتا مارا سہی و سرپدی بداں، پرچہ کہ مئے یک دو روچے مہمان انت و مئے دیوانا گون انت گوں، پدا چہ دیوانا چہ گسر باں وتی کارگشادی ءَ وتی کارانی سبب ءَ کہ آہاں وتی بازیں کار یلہ کتگ و اتکگ مئے دیوان ءَ۔ ما واجہانی گوں دل ءِ جہلانک ءَ منتواراں و واجہاں شما اتکگے و مرچی مئے دیوان ءَ، دیوان مئے جیڑہ ءِ کلیں بیل و باسک گوش داراں، گوش داراں، سکاں و جست ہم کناں۔ سلامت بات شما۔ واجہ من گوشگا اتاں کہ اللہ تعالی ءَ انسان ءَ عقل داتہ، ہوش داتہ و آ وتی زانتکارانی گپاں گوش بداری و آیاں بچاری و آیانی دگریا بچاری و وت ہم ہوش سسا بکن۔ شما اے بابت ءَ چے گوشے؟ چہ ہمے پدا، ہمے بے ساری و بے زانتی ءِ شہمات کنگے پدا ما چاریں کہ مئے دریں رسول ءَ چے گوشتہ۔ ہاں۔ مہتر محمد واجہ ءَ مئیگا چے گوشتہ نا؟ ہاں۔ سید گوشی بے ساری و بے زانتی ءِ شہمات کن، نی ادا دریں رسول ءِ کلوہ ہوں ہمشی۔ ہاں۔ کہ بچار، وتی کر و کشاں بچار، وتی چاگردا بچار، وتارا بچار، وتی بزاں بنی آدم ءِ مستریں عبادت، مستریں بندگی پاکیں رب ءِ ہمشیں کہ وتی جامہ و چاگرد ءِ مردماں نپ و سیت دئیگ۔ ہاں۔ اے ہما وہدی دا نبی تو بے ساری و بے زانتی ءَ شہمات نہ کنے۔ ہاں۔ بے ساری و بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگاں۔ ہاں۔ نی ما اشاں چاریں کہ دریں رسول ءِ کلوہ ہوں ہمشیں، کلام اللہ مجید ءَ ہوں ہمے گوشت، سید ہوں ہمے گوشگیں۔ ہاں۔ نی ادا ما انیگیں جاور حالاں دیم پہ دیم بکنیں، ہاں۔ گوں سسا ءِ گوشتن و پاکیں رب ءِ گوشتن و پاکیں دریں رسول ءِ گوشتن ءَ دیم پہ دیم کنیں، چاریں ہنیگیں زمانگ ءَ کہ ہرچ دیمروی ءَ کتا، ہرچ ترقی ءَ کتا، آ ما واسطہ مارا نپ و سیت چہ حد ءَ تک مئے واسطہ نپ و سیت دیوکیں یا تاوان دیوکیں۔ ہاں۔ اے ہما وہدی بی کہ بے ساری و بے زانتی ءَ تو شہمات بکنے۔ ہاں۔ بزاں اشاں پہ زانت، پہ پکر، پہ ایشانی سرا بجیڑے، حیال بکنے۔ ہاں۔ یعنی ہمے ما چاریں کہ مرچیگیں دور زمانگ سرا دنیا ءَ کہ مزنیں مزنیں ملکاں، مزنیں مزنیں وس و واک داروکاں، ہاں۔ کہ وت وانگ و زانگ ءَ گوں ہنچیں ہنچیں آسراتی وتی دست ءَ آرتگ انت کہ ایردست و چمداریں راجانی گلام کنگ ءِ واسطہ آہاں چونیں مندر و پندل نہ سازتہ۔ ہاں۔ پہ درور ترا گوشاں، انیگیں ما وتی ورنایانی اے کلوہ دئیگ لوٹاں، ہاں۔ کہ تو بچار، پکر کن، حیال کن کہ ہنیگیں دور ءَ کہ اینچو آسراتی دست ءَ آرگ بیتا، ہاں۔ اشاں چہ آ چونیں مندر، مثلاً گوشگا انت کہ ہنی مردم ہور، ہاں۔ جمبراں پہ ٹیکنالوجی ءِ زور ءَ، پہ وانگ و زانگ ءِ بنیاد ءَ ہنچیں جاگہے ءَ کار انت و گواریناں۔ ہاں۔ اے ہبر ہم بیتگ و منی ورنایاں ما ہمے کلوہ دئیگ لوٹاں کہ اے بابت ءَ حیال بکنے، ہاں۔ کہ انیگے کہ وس واک داروکیں ہما واجہ انت، ہاں۔ ہماہاں ہمے جمبراں چہ چونیں کار زرتگ، چونیں چونیں تباہی و بربادی کاراں۔ ہاں۔ مثلاً ہنچیں سیلاب کہ مرچی مئے شمئے دمگ ءَ اتکگاں، بلوچ ڈیھ ءَ۔ نہ، اے سیلاب و سیاہگواتاں، اے کہ ما پوشتا مارا، ایشی ءَ تو اے شاہیم ءَ ایر بکن و بکش و بچار۔ ہاں۔ ما گپ ءَ اتاں کہ ہمے بزاں مردم حیال بکن، ما وتی ورنایاں گوں گوشگ لوٹاں کہ ہمے پگر و حیال بکن کہ ہنیگیں دگنیا ءَ ہرچ دیمروی ءَ کتا، ترقی ءَ کتا، آ زانت و زانتا چہ کتا و بے ساری یکر کتگ۔ و مرچی آ ہور گوارینگ ءِ گپا جاں کہ ما بزاں مصنوعی ہور گوارینگ ءَ سوبین بیتگاں۔ و برے وہدے مانی گوشاں ہمے ہبر ہم کپتگ کہ بزاں زمین چنڈ ہم وسریں جوڑینگ بیتگاں تو آرگ بیتگاں۔ پدا ما اے چیزا چاراں کہ بے ساری و بے زانتی ء شہمات کنگ ء گپا کہ شاہ سسا سید ہاشمی ئیگیں۔ پدا اے دیمرویاں چاراں دگنیا ء کتگاں۔ پدا وتی جامہ و چاگرد ء بزگیں بلوچ راج ئیگا ما چاراں، ما چاراں اے اڑ و جنجال و مشکل منا مدام گران انت۔ و بیتکاں ہمے بے ساری و بے زانتی آیاں شہمات کتگ، ہمیچو دیمروی کتگ کہ مرچی ہر چیزش دستا آرتگ۔ مئے ایردستی و چمداری اش، بزاں پدا مئے ایردستی و چمدار کنگا آہاں چونیں مندر سازتگ۔ پدا دیم ء بندا شاہ سسا گوشی کہ جہ بجاں بے ساری ء بے زانتی ء شہمات کن کہ تئی بیگواہی ء سامان سرجم بوتگ انت۔ بزاں مئے گار و بیگواہ بیگ ء سرجمیں سامان جہان ء سرجم کتگاں۔ نی اے بابت ء منی اے گپ ات و ما دیوان ء مردماں چہ، واجہ و دوستاں چہ پہلی لوٹاں کہ واجہ وداریگ دزگٹی ء ہاترا شو و شما درست اللہ ء میار ات، ہست و سلامت و سوبین بات ات۔ جی، دروت درہبات، وش و وشدل بات استاد برکت بر جان ہوت صاحب۔ اللہ ترا وش و جوڑ و دائما سلامت کنات و ابروشان بات۔ اے لبز سوبی من لکھت واجہ کہ نہ سمجھت ابزلا ابروشان سلامتی ہے، وشی ہے۔ و ایشی ہم شما سرپدی بدیے گوں کہ بلوچی گالے اگہ نہ، بلوچ گوشاں یا نہ گوشاں، اے بابت ہم مارا سرپدی خاصیں رنگا دات کت کنے۔ و منی جست ایش انت کہ بلوچ چاگرد توکا نہ ایوکا بلوچ چاگردی دیمروی ء پڑا نوجوانانی کرد بارہ شما جوانیں گپ جت و باز سرپدی دات، جوانیں سرپدی دات۔ بلے ما گندیں کہ چاگردی دیمروی ء پڑا تو اے کرد ہستاں و چاگردی ء اگاں نزوری ء تک و پہنات ء ما بچاریں کہ مئے چاگرد سل و ناسلنگان انت، آ نشہ ء آماچ جوڑ بوتا۔ ایشی ء بنکی سبب چی آں کہ مئے چاگرد ء ورنا ہر وہد ء ہمے لوٹ کنن کہ ما نشہ ای کہ در کیت ما آئی ء تام ء بچشیں، چہ جاہے کہ آ ہرچ وڑینے بہ بی، سستیں ارزانینے بہ بی یا گران نیادینے بہ بی، آئی قیمتی بہ بی۔ آئی ء را چشگ ء وتی وسیں جہد ء کناں کہ اے تام ء من نہ چارت گڑا بزاں من بلوچ نہ آں۔ اے ردا شما ہم کسانیں چمشانکے بدیے گڑا مارا باز سرپدی رسیت۔